السلام علیکم جی، امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ میں راجہ کاشف، تساں تکنے ہو یوٹیوب چینل UAE رائیڈرز۔ اج جناب ڈیوٹی سٹارٹ ہوئی ہے، مگر صبح صبح نی ڈیوٹی ہے۔ پہلا آرڈر ہی میکڈونلڈ نا آ گیا۔ صبح کون میکڈونلڈ کھانا، پہلے اے دسو۔ اے چیک کرو جناب، مارننگ 8 بجے نا آرڈر آیا جناب۔ تے اے سٹوری ہے جناب، چلیے آرڈر چلو چلیے۔ تے بندہ آکھے انہاں کولوں صبح صبح تہانوں میکڈونلڈ ہی لبھا سی بس، میکڈونلڈ تو ہور کوئی نہیں لبھا ہوا۔ اجے دکاناں بھی نہیں صحیح کھلیاں، اجے بند ریسٹورنٹ اڈے صحیح کھلے کوئی۔ او سامنے میکڈونلڈ جناب نظر آ رہے۔ پاکستان بائیکاٹ ہویا، اتھا کوئی بائیکاٹ شائیکاٹ نہیں ہویا۔ چیک کر سکنے ہو جناب، میکڈونلڈز لے کے کتھے جانا، او کیہڑے علاقے چ لے کے جانا۔ پک اپ کر لیا میکڈونلڈز، چیک کر سکنے ہو ادھر۔ چلیے۔ مارننگ نا جے تکی سکنے ہو، دکاناں جے صحیح طرح کھلیاں وی نہیں ہیں۔ انہاں جناب پہلے ہی میکڈونلڈز۔ لوکل جا سم سم۔ اے بھائی ہوری وی آرڈر لے کے جا رہے، میکڈونلڈ نا انہیں وی چکے آندا۔ صبح صبح ڈیوٹی کرنا بہت ہی مشکل ہے بھائی۔ راتی میں 1 بجے کمے پروں آیا تے ہن جناب صبح نی ڈیوٹی پا دتی ہے۔ کوئی ٹائمنگ نہیں ہے جناب، اگے پچھے ٹائم۔ چلو، اللہ مالک ہے۔ کرنا تے پیسی، کم کرن آئے آں تے کرنا تے پیسی۔ پردیس آئے آں تے پھر کم تے لازمی ہے، کم تے لازمی کرنا پینا اتھے۔ بے شک صبح نی ڈیوٹی ہووے یا رات نی ڈیوٹی ہووے، ڈیوٹی، ڈیوٹی کرنی۔ چلو جناب، جلنے آں ہن آرڈر دینے۔ آپے وی اجے کچھ وی نہیں کھادا، ناشتہ وی نہیں کیتا۔ انہاں کی ناشتے دینے واسطے اسی آ گئے آں۔ باقی چلو، باقی دسنے آں تساں اگے جا کے۔ ادھر تکو ہاں، جنجال پورے اکٹھا ہوئے۔ میں اپنی لاڈو رانی، میری لاڈو رانی کیڑی ہے، سارے تک کے دسو ہاں ذرا۔ کیڑی لاڈو رانی ہے، ایسا نہیں۔ یہ کیا بن گئی؟ اے ساڈی لاڈو رانی۔ اج اس بلڈنگ وچ کوئی اگے نہ کوئی سسٹم ہویا، ساری عوام باہر آ گئی ہے۔ چیک کر سکنے اس بلڈنگ چ۔ پتہ کہ الارم بجنے پے۔ اے اگر کوئی اگ شگ لگے تے تاں الارم بجنا ہے۔ فی الحال تاں الارم بجو بج ہی لگے۔ ہاں جی تے جناب، ہن گرمیاں سٹارٹ ہو گئیاں بھائی جان، سدھی جیہی گل ہے۔ تے گرمی کافی زیادہ ہو گئی ہے۔ تے اتھے اگ لگی سی جتھے، جس بلڈنگ وچ، اتھوں اساں کی کڈی چھوڑیا اس نے ساریاں، تے نہ ویڈیو بنان دتی ہے تے نہ ہی جناب کچھ ہور، نہ اتھے کھلن دتا نے۔ فٹافٹ جلے آئی ہے نا فائر بریگیڈ آلی، انہاں اسے ویلے خالی کرائی چھوڑے سن بندے۔ پھر جناب مکی وی نکلنا پئی گیا، نہ ویڈیو بنائی ہے نہ کچھ۔ باقی تے ہن آ کے کھلتے آں تے ناشتہ نوشتہ کری رہے آں۔ تے بس آرڈر نا ویٹ کرنے آں، آرڈر کوئی آوا تے چک کے تے دے کے آنے آں پھر۔ اسی تے اج تے بہت زیادہ ہی گرمی ہو گئی ہے اتھے، بارشاں تو بعد اج بہت زیادہ گرمی ہے، کافی ہو گئی ہے گرمی۔ اک گلے دی سمجھ نہیں آندی، جیلے کوئی بندہ آنا ہووے تے بندہ جھکی کیوں جانا، اس دے سامنے گل کیوں نہیں ہونی؟ ہن جیسے کہ کوئی بندہ سامنے، ہن می پتہ نہیں کتنے بندے تکنے ہوسن بھائی، ایہہ کیا کرنا پیا۔ تے مینوں جھاکا آندا ہے، یو نو، جھاکا۔ تے کوئی بندہ آونا ہووے نا سامنے یا اگوں پچھوں تکنا ہووے تے میں جناب بولنا ہی بند کر دینا۔ اے سٹوری ہے۔ گرمی کافی ہے جناب، تے اتھے تے چلو چھاں ہے تھوڑی۔ جلنے آں، چاہ پینے آں۔ چیک کر سکنے ہو جناب، چاہ میری آ گئی ہے۔ چاہ تے میری آ گئی ہے، ہن چاہ پیویے۔ تے ویسے گرمی بے شمار ہے، پر اے ہے کہ تساں پتہ ڈرائیور جیڑا ہووے، او چاہ لازمی پیندا ہے۔ گرمی ہے بڑی، پر چاہ پھر چاہ ہے بھئی، ڈرائیور نہیں تکدا کہ گرمی ہے یا سردی ہے۔ میں ویسے وی زکام جیا ہویا سی تے میں آخیا چلو چاہ ہی پیتی جائے۔ اے ٹھیک کم ہے یا نہیں ٹھیک؟ کچھ ہور کرنا چاہینا سی مینوں، سارے دسے۔ اس ہوٹل چ آرڈر دین آئے آں جناب، کسٹمر نوں کال کیتی ہے، آ رہیا وے۔ اتھوں نکل کے آوے گا، پتہ نہیں ہن کتھوں نکل کے آوے گا۔ جمی صاحب آ جاؤ نا، کتھے رہ گئے ہو؟ زبردست۔ یہ جناب ہم ہیں اور ہم کھائی جا رہے ہیں۔ تو یہ بہت ہی اچھے ہمارے بھائی ہیں، گڈ برگر سے آئے ہیں۔ تے باقی چوہدری صاحب، گل پتہ کی ہے؟ تے اج میں ویکھو، نہیں، اک منٹ، مینوں سارے بھائی یار راجے دی آئی ڈی تے کمنٹ کر کے دسو، آ صحیح لگا کہ نہیں لگا؟ پہلے یار داڑھی دسیا وڈی وی تھوڑی۔ کنجر لگ رہا کہ نہیں لگ رہا پھر بھا؟ نہیں، کنجر نہیں، سیریس گل کرنے آ، سارے بھائی دسیو، کیونکہ ایہدی ویڈیو کمنٹ لازمی دس، کنے بندے ویکھن، انہاں نے اک ادھا کمنٹ لازمی کرے، سٹائل صحیح لگا۔ اچھا، کاپی کیہدی کیتی ہے؟ کاپی میں کرن اوجلے دی کرنا چاہ رہیا سی، پر او وال چھوٹے کرتے نے۔ نیکسٹ انشاءاللہ 15 دن بعد سیم کرن اوجلا۔ او وی سٹائلش لائناں پوانی ایتھے تے باقی۔